Kak Bahattin ew ji endamê Şûrayê Merkezî. Em in endamê Şûrayê Merkezî eynî wext nûnerê bo Erbîl. Hewlêr, Kurdistan. Hizbê wezîfekî îcrayî niye. Niye. Em em dixwazin de wî. ئەکرێ پەیوەندی پێوە بکەین؟ ئەو جارە وەزانم کە هاتن بۆ لەگەڵ کاک ئەبوبەکر و کاک مامۆستا عومەر بێکەوە هاتن وابوو؟ ڕاست بکەین ئەوانیش دەبێ بەس ئیعلام مەدیا ئەوەنا بەس یانی ئێک بوعدەکی لە ئاک پارتی دنەرن. Abdullah Gül Davutoğlu Yeni Parti kuruyor. Bu havuz medyasının bir şeyidir, söylentisidir. Kendilerinin bir beyanı yok. Dolayısıyla biz de bir fikir beyan edemiyoruz şu an. Teke ku xwarin wê hikûmetê nequlbîne. Bê qoşxane. E, hikûmeteke ku qoşxane wê hikûmetê neqelbîne hikûmeteke bi wî şeklî nine. Yanî xwardin, pere, menfîetê maddî her hikûmetê zaîl dike. Sênzdeh radyoman heye, radyoyê 13 radyoyê mehellîman heye, yek radyoyê sertaserîman heye. Hemû Kurdistan. Bêcge li Spêda teqrîben. Navê wê çi ye ê serbaser? Navê wê çi ye? Spêda FM. Spêda FM. Bismillahirrahmanirrahim. Ji bona merasima Helebçê em derketin ji Hewlêr hatin Silêmanî. Bi vê minasebetê me xwest ku em biraderê xwe li vê derê ziyaret bikin. Di serî de Hîzbe Yekgirtûyê Îslamiyê Kurdistan karbidestê wan me qebûl kirin. Bi vê minasebetê em muteşekir in, ji wan re teşekur dikin. Em hatin bûn mêvanê wan li malbenda Wanî merkezî, malbenda Silêmanî sê kesa me qebûl kir. Em bi wek wefda Hudaparê, wefda Hîzba Hudaparê em hatin bûn mêvanê wan. Me li wan guhdarî kir kar û xebatê wan û xizmetê wan ê ku li hem nav Silêmanî hem li Herêma Kurdistanê, Kurdistana Iraqê tê kirin. Derheqê wan de me malûmat stend û me me jî di eynî wextê de derheqê meselê siyasî de rewşa Kurdistanê, rewsa Tirkiyê, hilbijartinê ku Tirkiyê çêdibin, rewşa siyasiya Kurdistanê, aboriya Kurdistanê derheqê wê de me dan û stendinê fikrî kir û di meselê Perwerdehiyê de di meselê ji bo meselê xortan û pîrekan û zarokan derheqê van mesela de me ji wan îstîfade kir, mala wan ava Xwedê ji wan razî be. برای خوای بەخشندەی میهرەبان ئێمە ئەمڕۆ لە مەڵبەندی سلێمانی یەکگرتووی ئیسلامی کوردستان پێشوازیمان لە وەفدێکی باڵای هوداپار کرد کە مەبەستی بەشداریکردن لە ساڵیادی هەڵەبجەدا هاتبوونە سلێمانی لێرەوە ئەو بەشداریکردنە لە ساڵیادی هەڵەبجە کە زۆربەی هێز و لایەنە سیاسییەکان لە چوار پارچەی کوردستاندا و هەندێ جار لە وڵاتانی نێودەوڵەتیش بەشداری تێدا دەکەن جێگەی ڕێزە و ئێمە لە کۆبوونەوەکەماندا باسی بارودۆخی سیاسی ناوچەکە بە شێوازێکی گشتی و بارودۆخی کوردەکان لە چوار پارچەی کوردستان و لە باشوور و باکوور بە تایبەتی کرد و تەئکیدیشمان لە هەماهەنگی و هاوکاری ئەوە کردەوە لەوەی کەوا هەر شتێک لە بەرژەوەندی خەڵکی کوردستان و خاکی کوردستاندا بێت دەبێ هەموولا هاوکار و هەماهەنگ بین چونکە ئەسڵ ئەوەیە بۆ ئێمە چونکە ئێمە هەڵقوڵاوی ناو خەڵک و خاکی کوردستانین و پارێزگاری کردن لە مافە ڕەواکانی بکەین و هەروەها لەو چوارچێوەیەشدا تەئکید لە ئەوە کرایەوە چۆن هەموولا بەیەکەوە بتوانین بە شێوازێک مامەڵە لەگەڵ بارودۆخەکاندا بکەین کە ئەو مامەڵانەی ئێمە هەموو لایەکمان بچێتەوە خزمەتی خەڵک بە شێوازێکی گشتی و بچێتەوە خزمەت بەرژەوەندیە تایبەت گشتیەکانی خەڵکی کوردستان نەک بەرژەوەندی تایبەتی هەندێ کەس و بنەماڵەی تایبەت لە ناو پارتەکان یاخود لە کوردستاندا بە شێوازێکی گشتی. Pêş wê, pêş wê li Stenbolê we. Saman دەفتەرێکیان مەقەرێکیان کردۆتەوە لە هەولێر. لە هەولێر؟ بەڵێ دەفتەرێکیان کردۆتەوە مامۆستا سەوت بەرپرسێتی. لە هەولێرە مامۆستا سەوت؟ بەڵێ. وەڵا ئێمەش یە وەفدێ مەش بۆ حەلەبچە هاتن یعنی ژ بۆ ناوە دیتنم زۆر خۆشحاڵ بووم وەفدێ مە حیزبی و حیزبی هودا پار و ڕێکخراوێ لەگەل وی. یەکیان ئەندامی دەستەی کارگێڕییە، یەکێکیان ئەندامی ئەنجومەنی ئیدارییە. الترکیز علی استخدام المیزان والمناهج الدعویە فی العملیە التربویە. العمل علی بناء الطاقات المتخصصە علمیا و دعویا یەعنی نەشاتەکانی ئێمە زۆربەی نەشاتی تەربەوی، نەشاتی دەعەوی، نەشاتی سەقافی یەعنی ڕۆشنبیریە. هەندە نەشاتاتی ئیغاثیشمان هەیە، یارمەتی فەقیر و هەژار بەتایبەتی لە ڕەمەزان و لە کاتی قوربان و ئەم شتانە. قاعە هەیە بە کرێ دەگرین، بەڵام قاعەی خۆشمان هەیە، مەسەڵەن ئەگەر بۆ 40 کەس 50 کەس بێ قاعەمان هەیە، بەڵام ئەگەر نەشاتی جەماوەری بێ 200 300 کەس ئەوە قاعەی بۆ دەگرین. والمكتبات يعني كثر والكتب متنوعة وكتب الحمد لله كثيرة. بسم الله الرحمن الرحیم بە مناسبەتە زیارەتە مە یا کوردستانێ کو ئەمێ هەرن حەلەبچە تێکەون مەراسمە وێ ئەم هاتن سولێمانی ئەمە چەند زیارەت کرن یەک ژ زیارەتێ مە ژی ئەم هاتن موئەسەسە کو ژێ رە دبێژن دەزگەیا بەیان دارولبەیان bi karbidestê wê re mesûlê wê re em rûniştin ku ew jî beriya niha hatibûn welatê me, meqerê me ziyaret kiribûn, munezemeyê me ziyaret kiribûn, beşdarî çalakiyê me bûbûn. Em hatin li vê derê me ciyê wan dît, me bi wan re hinekî sohbet kir, derheqê xebatê wan de me malûmat stend. Elhamdulillah ew jî li gora çapa xwe û li gora quweta xwe xebatekî dikin bi medreseya, bi mujtemaatê medenî û bi semînera, bi qursa gelek xebata dikin ji bo welatê Kurdistanê. Her wiha Derheqê civakê de, derheqê derheqê xorta de xebatê wan me ji wan guhdarî kir, me hîn kir. Bi vê munasebetê em ji wan re jî muteşekirin, teşekur dikin. Mala wan ava Xwedê ji wan razî be. Xwedê Teala tewfîqê wan û a me û temamê ew kesê ku ji bona rêya heq xebatê dikin. ئەو مەسئولی یەکەمە، مامۆستا عەبدولڕەحمانیش بووەتە جێگری واتە هاوکار و یاریدەدەری ئەو مامۆستا. لەو کۆنگرە ئێمە وەکو بزووتنەوەی ئیسلامی پەیامی شێخ عوسمانمان بۆ خوێند و پیرۆزباییمان لێکردن وانیش ئێمەیان دەعوەت کرد. ئاگامان لێی هەیە الحمدللە. سلاڤێ سەرۆکێ مەی گشت. و ئەم زانبن مجادلە دکن di xizmeta îslamê de ne wexta em wa dibênin em zêde kêfxweş dibin. Elhamdülillah. Şîna Mislimana şîna me ye, şahiya wa jî şahiya me ye. Em dixwazin Misliman hev ziyaret bikin, bên ba hev. Ji bo wehdetê pêşî gavek em bavêjin em nêzîkî hev bin. Heta em nêzîkî hev nebin ez bêm wehdet merheleke diyê. Înşallah bi va ziyarete, bi va minasebeta ji tecrûbê hev wê îstîfade bikin û înşallah wê ummet bibe yek û bigihe mirada xwe. Zêdetir ew têkelayiyan heye. مامۆستا عەبدولڕەحمان عەفو بە زەحمەتان کێشاوە لێوە هاتوون بۆ یادی کیمیابارانی حەڵەبجە کە ئەم مەنتیقەیە بە عام وەکو هەورامانات و حەڵەبجە ئەمە ئێمە مەنتیقەی پێی دەڵێن هەورامانات هەورامان مەنتیقەیەکە لە کوردستانی عێراق و بەشێکیشی لە کوردستانی ئێرانە. لەهجەی هەورامی جەنابتان حەتمەن مەعلوماتتان هەیە.